جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق جيڪب آباد ۾ شاهه لطيف شاهه عبداللطيف ڀٽائي ميلاد ڪاميٽي پاران آقاء دو جهان نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي ميلاد جي سلسلي ۾ هر سال سال جيان هن سال به ڏهون ساليانو ميلاد جو پروگرام درگاهه بي بي ستي ڳوٺ چنيسر خان رند ۾ منعقد ڪيو ويو جنهن ۾ ڳوٺ واسين سميت سماجي تنظيم جي اڳواڻن توڙي صحافين ۽ شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي ان موقعي تي شوڪت شاهه، قمبر لنجواڻي، منٺار جوڻيجو، عنايت جوڻيجو، سميت درگاهه ڀٽ شاهه کان آيل فقيرن لطيفي لات ۾ وايون پيش ڪيون. ان موقعي تي نيشنل پريس ڪلب جي صدر محمد علي سرهيو، صحافي عبدالستار دايو، صحافي غلام ياسين، تاج محمود ۽ خير محمد، بلال بلوچ، عبدالرزاق سيال سميت تاج ويلفيئر جي احمد نواز رند سميت حنيف پنهور، زين العابدين ڪٽبار ۽ ٻيا خصوصي طور تي شريڪ ٿيا. ان دوران محفل ميلاد جي پروگرام جي آرگنائيزر سومر فقير توڙي لطيفي وايون پيش ڪندڙ فقيرن شاهه عبداللطيف جي ڏنل فڪر بابت روشني وڌي.